subscribe now and press the bell icon. Never miss an update. سلامات کردمانی مسلمان دوست
نظر نا شبالی دیگر صلوات دوبارہ ہزار ونخلے
Thank you.
علی خاتم نبینا را علی خوشبو علی نرکس علی ریحان علی علی سام علی تقوا منزل سام علی سام علی تقوا علی قبلا علی مہرا Sure.
Jelma ba ma kala khlasami wa kore
للشطار لك يا رب المؤمنين والنار موجود وانا نشتري نقر في شهر الله خصوصا لنا نريد الملاك تبر لي فوق الشبع أول الضران المرهمان وفاة شيء نقول برسول الفاتحة بسم الله الحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين اللهم إياك نعبد وإياك نستعين السلام على قال من كنت نبيا وآدم بين الماء والطين سيدنا وسندنا وحبيب قلوبنا وطبيب نفوسنا وشفيع ذنوبنا سيد المرسلين Thank you.
لعنة الله على أعدائهم أجمعين. اما بعد فقد قال رسول الله صلى الله عليه واله وسلم ذكر علي عبادا فوزب لنا الصلوات سامعین عزیز ماشاءاللہ تعلیم یافتہ و نوجوانان و جمالی یزکم مشران هستی و ماشاءاللہ خو ویل نو ویل ایجوکیٹڈ پرسنالٹی سب هستی زنده تاسو ته چې په نوې آیات شته نه نوې حدیث شته نه نوې څه روایت شته زړی خبرې دي اور دی مجالس کې ماشاءالله مختلف موضوعات نه تشریف راوړې دي کم از کم د 11 ورځو کې نور تاسو تبلیغي مجالس اورېدلې دي زه نن ډېر د تبلیغ ضرورت نشته توجه مې نه څه دور اورېدلې شي څه راکله را اوور دوه شي سړی بیا نه خاندې اور روش تنا مسنا خاک لیے وہ کلے کا رضیہ کلے کے بیر مسئلہ ہے میں تک شو زما اور روش کی دو تنا پلی گدان زعبا گولی دیر کول غون تبا سورا خورے پورش رجوع مدر ایسا نقصان کری نا توجہ دے پیغمبر مکرم محبوب الہی اور اغا ہستی سر زبان نعوتل ہر ہر دغ نازلین مبارک بدن ہر حرکت سنت الہی بے پروردگار عالم وما ینتکو عن الہوا ان ہوا الا وحی یوحا د محبیب د خپل خواهشات نفسانی نه هیڅ کلام نه کوي لطف نه کوي هغه څه کوم څه یي د ما وحی مطابق یعنی د ما د محبوب خولې نه وتلې هر حرف ذمه دار الله دی څه زه یم هغه هستي څه به عظمت پروردګار عالم سره دا د دنیا ته خیلی دی لا ترفعوا اصواتكم فوق صوت النبي خبردار دما د محبوب عظمت داده دما د محبوب فضیلت ما سره داده سرمه کې هیڅ چوکا نیچه مقصد داده د کائنات چوکوي چوکا لا ترفعوا اصواتكم فوق صوت النبي دما د نبی مخ کې هیڅ چا حق نشته आवाज بلند کی چاہے مسجد نبوی وی چاہے کوم زوی تمام محبوبہ کی آواز بلند نکو اللہ اکبر لا امر کا حبیب یہ سلام دیا زد تا دے پوری زندگی کا سام کرو پوری زندگی کا سام دو بچپنے نا دو لڑکپنے نا دو جوانی نا نوجوانی نا دو زائف دو پوری زندگی کا سام یعنی دو پوری زندگی کا سام لا اقسم بهذا البلد
وانت حل بهذا البلد. مجاز کہ ہم مجاز داعش کرے توجہ دے سمجھ توجہ مش مجاز مشتا عشق علی سرا عشق علی بہن سرا عشق علی سرا نور د خواہشات نفسانی دی توجہ دے سما تو کوم بلا ترنگ کو عشق صرف اللہ سرا دی پیغمبر سرا دی علی سرا دی صاحب سرا دی ہو دی دنیا حوالے چرا پروردگار علم خپل محبوب اگر صفتنا محروم پاتنے نکت توجہ دے لعود سمو بحاظر بلد وانت حلم بهذا البلد حبيب شنو ذكرانا اغزاي قسم اغ مقام قسم سكون زيك لتاس شوغنا كون زيك لتاس سكون نبي لتاما كي قسم لتاما ديني قسم ووالدي وغمولد وجو مولد لبلار قسم لزوري قسم علماء عالم بيني پائے ہم بارے مکرم صرف یو شہر کے بنا لے پاتے تو جو دے پائے ہم بارے مکرم یو شہر کے بنا لے پاتے مکہ شہر دے مدینہ شہر دے ہرات دا بلداری شام دا بلداری لیکن اللہ کا سم فیلے دا مکیہ فرید تو جو مدینہ اللہ کا سم فیلے دا مکیہ فرید دے کہ مکہ مبارتی ومامل حبیب المار شہر کا سم سکون علی اہل بیت منوش اما محبوب دیئی ذکرو علی این عبادا دا علی ذکر شہر گرمی دے گرمی شکرشتا ہائے داری بس مولا تولی سلامتی و لرمان شان سلامت سا گرمی دا مان کی دی دخو نوجوانی عزت تقریباً ستر سال ترسے ہوں عزت کی اور بارہ گلیاں نے نام پر پکار سمائی صاحب سے دیتا گرمی میں سے دکھ شاہ کی توجہ دے ذکر علی نحبالا تکون بیکن علی فکر بھی یاد دل دے کے گرمی سریع سر نکائی ادا معصوم بھی نہیں دی چکے چوکر کل اخبری سینے کے دمو دم محبت خون کی محسوس کو سروال محسوس کو توجہ دے ولی اشکر اوم بہی سروال دعالی محمد صدے اور نہ دے سروال دے بیت سوکو دخل مینو شکریہ شکریہ دمورا دکا دالی ذکر ثواب نہ دے توجہ نہ دے دالی ذکر ثواب نہ دے ثواب تسہار میں رب آجا توجہ دے ما خام بورے ما قسم دے لے مجھے عقیدہ برابر کو عقیدہ برابر کو جانم یا نم نشتہ توجہ نہ دے عقیدہ لے مجھے برابر کو جہنم یا نم جہنم چھوڑ علی دشمن آنا پارے جہنم چاہر پارا دے دعالی دشمن آنا پارا دے دا دورا گرمی کے دورا خیلے درنا بھئے کہ میرے علی بھی سکے رات نہ کہی علی علی یا علی یا علی یا علی مدد مولا علی مدد
دا علی ذکر ثواب نه ده سببونه خو سهار نه ونیس مقامه پورې الیار نه یو زید و چکر ثواب ده یو مشر عزت د وکل ثواب ده یو مشوم سر بنده د لاس چفرل ثواب ده یو یتیم ته د مینا ویرکل ثواب ده یو سید عزت د وکل ثواب ده الیار کی رضا سهار نه مقامه پورې دنیا ثوابونه دي علی ذکر ثواب نه ده علی ذکر ثواب علی دور اپوس مارو والا علی ذکر ثواب نہ لے علی ذکر پیغمبر دی ذکر علی یہ نہیں بارا علی ذکر عبادت دے محترم کمین سے سیکرٹری سے تشریف فرما دے یو خرو علی نبی زبیر خرو تکاہی دیو کو بزا ہے مانزو نزی کر سر کام توجہ مدنی باپ دیا رسولی دے تقریباً کول کری دی کانا نور نکم خیلی آسی وقت سر آپ نمون تو شہد ہے عبادات رجعت شهد عبادات خمس زکات و خیرات وغیرہ وغیرہ سکم خورو دین کی دی دا عبادات دا علی ذکر سدے عبادات توجہ مانا دے دا علی ذکر و نازکی نمونت عبادت دے مومن یو مجمی نماز نہیں مومن مومن تارک الصلاة نہیں مومن نماز گزار بھی توجہ مدے خدا کی قسم کہیں بھی ہمارے درود سے یہ نہیں کہے گا کہ نہ دن منظر ہے یا نشتا دن منظر ہے یا تے مند عظیم عبادت تے ماشاء اللہ سمرے دے مانگلی سا والی نہیں اختنا پر دن منظر در نکی دی توجہ دے وہ مثلا مند دا کزا مزا نشتا کزا مزا سے دن تکر چھوڑا ورنی مند کزا مجھ سکے مومن نہ کہتا کہ یہ اول وقت سر مجھ کا ہو مجھ سکے اول وقت جو مجھ وانا کے بیا مولانا سے تو مخام مجھ آزان سر مخام آزان سر لان وانا کے بیا گزا نہ دے تو بجو نہ دے یہاو اول وقت فزیلت غم اخبر در مجھ کا زان نہ دے کبیا شرینا پت شویری مجھونا پت شویری بیت سوکا مخو کشش دار سسنگ پلار تشریف دی دنیا نیوسی مئی در منزون والا بستان لٹو مئی در دو والا بستان لٹو در بینک بیل سوالا سورا پاتی دی توجہ منا دے مبت تنسیم کیو نا نا تقسیم کا خوال کیا والا مرد سر منزون ورن سورا پاتی دی اچیر ور پراؤنی ساسا یہ مطلب اٹھے کنے کہیں گو اٹھے کیا کہیں منزونے نہ دکھری پھجی نہ دکھرے اجیر اور پراؤنی سے ہشے ہوئے سا منزونہ ورنہ پاتی لی اجیر اور پراؤنی سے ہشے منزونہ ہوئے کی تو جو دے تو ماں خبر ہے نہیں رہا شرہ دے رہا فکر دے لیکن علی لگا دے منزونہ کو ذکی دیش منزونہ کو پیسو مانے کی دیش تو جو دے لیکن علی احمدی ہے صد علی مینا دا علی ذکر پر پیسو مانے ولایت پر پیسو نکی گی اور دی تو رمضان خور عبادت نرکڑی دی اور مجید ستلی دی حج نظم کڑی دی آر شاید کڑی دی تو دیکھ مایا نشتا توجہ ملا دے ماں سے بڑا ہم دا بھائی مبارے مکرام لے دی سکے چاہت اور عمر شی حضرت نوح اور عمر ولیم ذرا کال عمر کوہ احد اور سنے دخلے یارے کے ویر کے صفا عمر وامان کے دے شہادات ممار بنے مرشی وی علی چلسی دے کے دتا بلایت محبت نشتا نیمہ جلے پکارے
غریب علی اصول دے علی چشم اصول دے اصول کی دانش تا اصول بکزا کے اصول کی دانش تا دام دا پیسو آخری توجہ دے اور بیا کا کل کل وقت راشی تا اصول پا فرو مکر بنوا بلکہ فرو پا اصول قربان کا آرہ ہے زیاد شو ہے بیلا بیلا دو دل بے کا جو مدے
ده مساواه كل خو لا مساواه كل خلو بني اسرائيل كل خلو لكن ما هي مساواه ودودي سمح كده رهبر بدرالي ما كده امام بدرالي يا ده شكرا jadi tanah boleh tahu jom lah deh jadi tanah boleh jadi dia sekali uka na ukli na Musa maki di hadrati Musa jauh sem jauh orang Fir'aun depara Fir'aun maki suar kita sok semaki Fir'aun masur dul mengarksi Allah بهش تو در وزو بانی پیغمبر سر علا سر چوکا
ويو كان جميلة تستيو ده بهش تودا مزوبا ده واحد عني يدوم نبوة سراد علي من آياتها في منبر المكرمي يتذكر ميراج تدلو سنوغا مسمان ده طول انبياء بالارض ده في منبر المكرمي استقبال ده او جو ده او لمان بو اثلكم تاسو کوم شرایط سره تاسو ته نبوت ویلودی توجه دی کوم شرایط سره ټولو یک زبان ویلو چې د الله وحدانیت باندې یا محمد صلی الله علیه و آله وسلم د تا د نبوت اقرار باندې او د تا د ورور د علی د ولایت اقرار باندې ملو شو سره شیرات کی بیا چوکر تو جو ملے گردان میں نکنو پڑے لی دی مپویر دی جو ملے ہاں مدن اسیر خدی دا ملاد ملاد کئی وزی کی گردان مدن مکر بیا وزی کی پیغمبر وانا وکا تشیوا دے وکا سنر ما سرد چادر و سرد وادا وکا و غاب دما ولیوی غاب دما وسیوی غاب دما خیوی شب ہجرت مانے بیا چھوکو علی شب ہجرت کے بیا پیغمبر مکرم بستر مانے بیا سمجھ سے چھوکو علی اللہ تول امانتوں نے پسپر کنے چھا علی جنگی بدر کے چھوکے علی جنگی حرین کے چھوکے علی خیبر کے چھوکے علی بدر کے چھوکے علی نسی جنگ زرگدان کے بارے چی چوک ہے علی زرگدان کے بارے چوک ہے علی قبر کے بارے چی چوک ہے علی سوال جواب کی چوک ہے علی اللہ سراط و منبر چوک ہے علی اللہ اکبر بہشت تقسیم چوک ہے علی تارا ہے توجہ دے اللہ اکبر یا علی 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 ماشاءاللہ علی علی خیر قربان ماشاءاللہ علی علی ماشاء اللہ یا علی توجہ دے نشان قبر کو ایسے نگال کر دوں گا میں مشکلوں کی طبیعت بحال کر دوں گا علی کے نام نے جو رت جو دی کے زیر لہے میں فرشتوں کے خود کئی سوال کر دوں گا اٹولو حیدری یا علی توجہ دے یعنی ما قبل حضرت آدم نرسی سر سری واندے کنی دوی گھنٹے دا بندی بحث کی در شیر باندے ہر دائی کی آلی ہر دائی کی آلی ہر دائی کی آلی توجہ دیں ننس آواز چاہتا کہے تقریب دور شی آواز دا چاہتا کہے علی بے ہمبار دوی نے نکھے نو زبیلہ کے ظالی ویلے رکم زور ہے دے نا بے ہمبار ویلے دے اور خلیفہ دویم حضرت عمر توجہ دے
گورا تخت بلا خبر علی اقتدار بلا خبر علی اقتدار والے میں مال رکھی اقتدار دا دنیا دے خان کوئی دی زمانے کے بلا رام رکھنی دی انہوں نے مڑکنی اقتدار دا پارا تو جو منا دے ہم معلومات پخبر تھے دے لیکن زی کے حضرت عمر ملیو علی مدینے کے موجود ذمہ داری سرا علی مدینے کے موجود ندما حق شد چا حق شد سرا تساوت وکی غو فیصلہ وکی فیصلے مچھلے گی دا علی مقصد دا احمد بنا سوزر فیصلے مچھلے گی دا علی نعرہ یو زی کے شوکر آلے چاہیوں کے دمائیو بود بوارا دا بودو لگلا دا شہری خان دمگی کلیوار کلیوالی آردی سے دا پینڈو لکا پنجاب کی بودو یو بودو را را رت سمسلا پہ اکڑا حضرت ولید مولا علی نازنین مبارک تشریف فرمالے رویلی دن سائے بودو سالی ناستی دا فیصلہ برائے کئی ابھی چونکہ پیشان کرے نا وہ بودھو مارا بودھو جو دے ابھی چاستے نا زبان کلمات دے استعمال کو حضرت عمر زبق رہو حضرت عمر را پارا تلو اگر بودھو عربی کی ونکی ونی ولیلا وائی لکھو تاند پارا وائی لکھو تاند پارا پی جانے جیسا دھٹے کہ انہیں کون راک فندوار نہ دے غدمہ حیثیت نشتا جیسا دور روکنے خبر راشی سبیا ورکی ہوئی علی صدا خبیا باتے اوائے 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 تو جو دے ماں دے رد سے پٹے ہوا خبر آنے رکا یعنی دینا دیو آلیم دا سمانے دینا دیو آلیم انکار نشتا تقریباً آلی سنت سمپدی مانے اقرار کرنے سمان چورا چو مہیلو آمد آئینا شروع دے قیام قیامت بولے بلکہ محکے تلے گلاش مرگ لباد مرگ لباد محشر میدان میں لگی دلے بھی اب دیکھے با تا حدیث سنگی رچی شر زوان بد بہش شر بیانی ہی کا قتل مرد شر بیانی یوم مفتائی واللہ علم رسیر علی و پیغمبر تا پیغمبر بمیر گئی چاہتا علی لگتا ہوں جوان آگا جہنم والا سلام علیکم مالک مالک اگر بوید تاری جمیل سر رولی سا خواہی خواہی تکے مالک نمائد سے دکرانا پانے دے اگر مالوڑی جہنم والا ٹول دواگداری چھبیانے بلوڑی چھاتا پیغمبر کا اللہ پر رحمت دواگدارے پیغمبر بھی گر گئی چھاتا علی تا لیوائل حم پرسی لیوائل حم دیرے کہ عالم سرمینہ کا والا تو جو منا دے لے عالم سرمینہ کا پاکستان جنڈا بیلا دے امریکی جنڈا بیلا دے سعودی عرب جنڈا بیلا دے دیرے کی اورا جنڈا نشیل چھتی دلے لیکن دالی تفوئے تا پا جنڈا کائنا کیوں چھتا دے لیوائل حم بسرونی تو جو دے لیوائی الحم سورا پولندے دبن سورا دری پریدی مشرق کے مغرب کے اگر بنے لکھلی دی لا الہ الا اللہ محمد الرسول العلی والی اللہ پیغمبر بغا علم میر کری چاہتا علی اللہ حقا سلسدیر منے بچوں کی علی تسلیم منے بچوں کی علی اللہ باتیں چکے یا علی انتا قسیم و نار من جانا علی دو بحشتو دو جہنم و تقسیمون ہے تو یہ علی تو جو دے حل جزا الاحسان الا الاحسان دی دنیا کی چاسر خبر رال چاسر آرما پویرو چاسر احسان ہو کی طور باندے ماں سکا اور باندے کھلے کی چاسر احسان ہوشی کھائے ماں پڑی رہی اور علی زعام چوکنے لے انا ابو کل مؤمنین و مؤمنات
تو جو من رہے دی حدیث سمجھن کا رشتہ عظیمہ دا رشتہ را یو زیکی نحنو مو دا طول مؤمنین و مؤمنات و بابا مویو پیغمبر نے یہی سی علی موتا دا طول مؤمنین و مؤمنات و بابا و یگا تو جو من رہے اختیار جا دیر بد قسمت اپلار بھی تنام اخبر بچے آکی دیر بد قسمت آ دیر بد قسمت آزیب ہوئی جناب آکھ اب دب کی تو صبح کا بولا ہوا شام کو اگر واپس آ گئے تو اسے بولا ہوا علی دا ماں پلا تا پلا میں دیکھو نہ دے تو جو نہ دے چالی بیلی سے زمان بابا آیا پیغمبری سے زمان بابا آیا سلام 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 سلام
خداوند مولا کی دی سبے نہ بغیر کربلا مکمل کی گی نا آغا بی بی سبے نہ بغیر شام مکمل کی گی نا دریام تو حسین جیوان دار دے بازار لگی دے بدی نفسوت سودا بکی گی ورکی لا ہوتا لا حسین یا جیوان دار بازار لگولے دے کربلا بازار کے قوم ورے حبیب ابن مظاہر ورے زیفہ نشتا زہیر ابن کین ورے زیفہ نشتا جون غلام ورے وفادار نشتا رے اللہ اکبر ورون تسراشی حسین دورون قربان بید عباس یا نظار ورے رون نشتا ورکے تکنا نظام کربلا تاوکے ودگنے قاسم اشتاوکے تکنا نظام کربلا تاوکے نوجوانان پوا شازدہ علی اکبر و دی شازدان و دی شادی اللہ اکبر اون محمد و دی خریونا محمد و ابراہیم و دی خریونا جناب مسلم و دی مظلومان اللہ اکبر و انسان نظر ہوگی ہاں مولا دتا سر آس دے دی کے تا والا لور تا مدینے گیم پر اکلے شوا توجہ سر آ تا والا لور مدینے گیم پر اکلے شوا مولا پر آس دتا توی گی اللہ و توی گی سدا والو کے کابر دا شام کی چلا کابر شام کی جناولو اسرار سرے سر سرے ورکی راس سرے ورکی اللہ اکبر اور دیکھے طور کمالات اہل بیت موجود ہیں وہ غا نور دے وہ غا شام دے وہ غا جلال دے سکمت مشرقی بھی دے اللہ اکبر اللہ نے بلران با نگرانی دی پیغمبر مکرم ویلی دی سچادت وہ لنو تربیت ورکا رب ما سر بہش کی تصیب میں نازلین مبارک بکی امنا بیر سما سر بہش کی امتا مسیحی وفاتے اور تکم اولا لا تکم دی بہش وعدداری دی اگر سکی نجار و دلو تربیت شام تکیر ناشکری الفاظ برمانی آدان اکرلو اللہ اکبر دی کو رسمت سرے پڑا بچی اپر آدمی محرم مجالس کے مائیوان جملہ کریوا مولا امام سید سجاد حوالی سرا امام سید سجاد سید صابرین زین العابدین سید الساجدین سے ظاہر کے لئے درو کالو عمر کے درو کالو عمر کے ظاہر کے لیکن امام تکل امور بزرگوار سلام اللہ علیہ سے وضو کا ولے وضو کے توجہ سلام امین امین مسئلہ بنا بیانا مسئلہ بنا بیانا امین امین مسئلہ تو فکر ورو سے امام تکل استر کے غلو ولے درو کالو عمر کے سموری وضو کا ولے امام دستر بوانے لاحظ جی اللہ اللہ سید ساجدین غیرت سید ساجدین عظمت دروکا لوکے پتیدہ رساو تبوسی وکا مروزر نواری ای مولا حسین تجنان حسین آکدردان مولا زدسو زکران دا شازلان سترگوانی لسن چیدوی مولا حسین رو تبوسی وکا شازلان زویا سوی جانے زدت دمور وزکایی توجو سر ما خویندو ما بچیو دا پیغام کتاس دوری سیدن مجلس پر اندا کا پیرے رسول سن کربلا تا کمی کربلی روانی و زوال روانی و تا دا پیغام بانی بزان اندورا پوئی کا یا ایسا وقت پوسی و کسین سجاد زویا دا غیر زوجہ نے زمور دا وزو گئی تا دستر دمانی لاس جیگ دا اللہ اکبر
امام ظاہری کے درو کال جوتی بابا جان سما سے رت قوم او سمور مکلا وسو کئی وسو کے مسا د سر کئی سر مسا سر مسے پر لگوں دے خو گیتا ہاں زدا نشم برداشت کو ولا سلام اور افتخار کل نظری دی بڑے
حکم بود کرده و زد بیت الشرف دو دو اگر خرابات سی زی و خرابی که ولی زدیوت پارچت زورت ریش آداد ملکوت صاحب آهلی و مدینی که وجو مدنه نمز سیگو مسیم دو دویان دو داری What
morì il lune del plan, Margalena da Sio Magora. Yeah.
Yeah.
Thank you.